تاريخ سمع عاشي بارتتو ناي فقر تاريخي كنقركن لعيز ودي فقر ايو بقى يواي لمثل مسعرته خوين بطعمي الحجيجني بطعمي لتربني زي ابدا بسمع عندك نستهوا حواتي انا التناغر هنا بيتسبي تاريخ اتاوينا وصاينا ناي حواتي تاريخ بمولس لعرختي نغرا انا كدولل تلخ سبيكر غير تايلخن يلان مو همز غير يسمعوا 4 ورح نصنح من عيب ما ايو بقى بيتي معارش كور هيوتي قليلني مسعرته خوين خذا غرنيا ذا مصليت لله جمرا بطعم يكون صلعه سلاك حنترس حنت همزي غحوا قلل على مالتي زي تاريخ زي بمتاي فليت ايو كنغركن نعو عركو زخونه نعيخا نمعباي حوي بيست عركو نيرو بيست عركو معباي حوي وا زغلا زي حفت اكل دخنتي يلو نغرات كسمع جميرو تاي غيرو كن بطعم لدناكو نحوي نغوري معباي حوي تنغيرو يا غزانا لعي تايلن مسلكم صويعو حفت اكل اخي بدن بيلفلطك غزاهم لمصيس كاغن بدن بفليطك حزي فقرنيا اكل اي ودا يبلان مو او بيتسكي تنغري ولا اي انا اي نغر لخي اسو جن كصاميا كصليا حمزك خونيا حمزك بليا اني حمزي ابوي حمزيو هندز قرشني انا غزانا هندز غزاني انا سلا حوكي سلا بيتسب خسلا قال علات كي قري مالتي بقدامي حمزي الخي قدمي حمزي الخي يلو زرزر بلي نغرن مو او من نغير كالو لخص واي اسكو لحاجچچكي لا تصرفكي بطعمي لصلعه ملكع دمو بقى سويلا بعلا ايات لمنني بعلا ايا 10 غزه تدوللي لا لك كو يلوعل وارى العي فقر ايو تولخ بس نو او قدمي خمعارش كوري تبلكي بدحريخ جن تدول تلخ سبيكر لا غير بمولنا لا سمعنا لا سحقنا انا نوعل حافت اكل مخان خمس فلط خو ايه تسمعين بي انا بعلس يسحقنا يا مجمره يلني الناس سبزي انا لك كيهون خص بعل حسيب خو تفليو بطعم حما سبيلني كاو نغرات كستوع المكيره بطعم كستوع المكيره ما كدول الخاتل لخص ابينا خناغرني بيني كو انه ابيني لان مو لخونه دمص يسمع اي لخونه دمص ماني اطقاها يبلا نو استنغري تايخون استعولي تنغر يسمع خو يبلني نغرات كغنازب جميرنا تايك لك اندلي مسلكن خلنا او هيوتنا تصليم نغر احلفنا اينا تنقاششنا تصريفنا تواريدنا قال نبينا حلفنا ينا كل حلافه ايو እግዚአብሔር ለብዝሐሸ ነገር ስለለሻግረና ግን ምንም ማለት ይሆነ ሰብ همزيልና الناس ሙሉ ማዓልቲ ላቆዘምና ላበኸና ክነብር ይብልናይ ተሰብሱ ካብ ህይወትና አውጊድና ቁንዕ ዝኾነ ቀጥታ መንገድና ክንሕዝን እናና خالي ፓርትለን ንቅፅለልኽንያ ሰብአየሲ ኣብ ሳሎን በይኑ ድቅስ ኢላትን ሓንቲ ምንም ነገር አይተነጋገርና ይላ ምንም ዝገበርክዎ ነገሩን የለን ይላ ሓንቲ ቆልዓ ይሞሊዶምና በቃ ሱል ካሜራ ተልዕሉስ ኣብ ሳሎን ይድቅስ ሓደ ዓመት ገይሩ ዓመት ሙሉስ ገይሮም ካው ቀትር ሰላም ይውዕል በቃ በሓደ ንበልዕ ንሰቲ ንጫወት ምንም ነገር ላይ የለ ይላ ካው ግን ምሸት ግን ኣብ ሳሎን ይልህርስና ክልተ ግዜ ስጠይቆዮ ይላትኒ ንምንታይ ኣብ ሳሎን ትድቅስ ንምንታይ በሓደ ምሳሌ ትድቅስ ይላተስ هنا بصراحة تجناني قرني هنا بينك خنسل دلخوية إيلني أنا بيتي أزسي تعيل ملاخت لا وخلا أقول عليكم تدقم دلاني رات خنطل خلا أخذت فتراوي دليتا إنا واي حمام إيكاتا وهيلو قلت من قارورة قلت النت يدلي وحدر واي خاكالي تفكرون تخوينوي مسكالي تقطر كل قبر تخوينون فتح 5 دادي شي حملي تخدله حملي تصنح له لاغوركم ما سئلكم سنتنا غزي تودو جلقادات اي تصرفي بيتي لودات اي تتصرفي ايلكم نيخم اي تصرفي جلعاتكم شدا سبيتس منن بليت فولطسي اب صالون مدقاساي مالتي مالت هنديناي بمورالا ببزح ነገር هم تقدالس بتعمي ساس ارغطانيا ايس بقى نفسي تاي خوينه تاي غوديلوكا ينالتس سنلبونا بتعم ايا كتغدا تودينا على ابرنيو ويل خن حمام حيزونيا جلع جلقات ويلا لا مسخالي تقول قطر تشلالي مصلو مالتيو دخيمو مالتي اتجلع جلقات اي تصرفي بيتي عباي خي
أي تتصرف أدو قلعتكم سلالونكمني أي تصرف يلبي مايا هامز غير أوصفا نهارسسنا البون على القود أجن سلالنا ددني أتجل عجل قد خلاي معلتها ما هي تقورشي شنا البون أسا يتقدو تحرلي دلوخم ما مسنادي يتايو نجرا حنقول طبيلكم لا ولا خمس دحارس أوصفا مهرسو هاميما يا تاريخ سمع عاشي بارتتو ناي فقر تاريخي كنقركن لعيز ودي فقر ايو بقى يواي لمثل مس عرفتو خوين بطعمي الحجيجني بطعمي لتربني زي ابدا مسمع عندك نستهوا حواتي انا التناغر خونا بيتسبي تاريخ اتاوينا وصاينا ناي حواتي تاريخ بمولس لعرفتي نغرا انا كدولل تلخ سبيكر غير تايلخن يلان مو حمز غير يسمعوا 4 ورح نصنح من عيب ما ايو بقى بيتي معارش كور هيوتي قليلني مس عرفت خوين خذا غرنيا ذا مصليت لله جمرا بطعم يكون صلعه سلاك حنترس حنت همزي غحوا قلل على مالتي زي تاريخ زي بمتاي فليت ايو كنغركن نعو عركو زخونه نعيخا نمعوي حوي بيست عركو نيرو بيست عركو معوي حوي وا زغول عزي حفت اكل دخنتي يلو نكرات كسمع جميرو تاجيرو جن بتعمل دناكو نحوي نغوري معوي حوي تنغيرو يا غزانا لعي تايل نمسلكم صويعو حفت اكل اخي بدن بيلفلطك غزاهم لمصيس كاغن بدن بفليطك حزي فقرنيا اكل ايودي لانما او بيتسكي تنغري ولا انا اي نغر الخي اسو جن كصاميا كصليا حمزك خونيا حمزك بليا اني حمزي ابوي حمزيو هندز قرشني انا غزان هندز غزاني انا سلا حوكي سلا بيتسب خسلا قال علات كي قري مالتي بقدامي حمزي الخي قدمي حمزي الخي يلو زرزر بلي نغرن مو من نغير كالو لخص واي اسكو لحاجچكي لحصرفكي بطعمي لصلعه ملكع دنو بقاسو الى بعل ايات لمنني بعل ايا 10 غزه تدوللي لا لك كو يلوعل وارى العي فقر ايو تولخ بس نانا او قدمي خم عارش كوري تبلكي بدحريخ جن تدول تلخ سبيكر لا غير بمولنا لا سمعنا لا سحقنا انا نوعل حافت اكل مخان خمس فلط خويه تسمعين بي انا بعلس سحقنا يا مجمره لني الناس سبزي انا لك كيهون خص بعل حسيب خ تفليو بطعم حما سبيلني كاو نغرات كستوع المكيره بطعم كستوع المكيره ما كدول الخاطر لخص ابينا خناغرني بيني كو انه ابينا لانه مو لخونه دمص يسمع اي لخونه دمص ماني اطقاها يلا نو استنغري تايل خلص تعولي تنغر اي سمع اخو يلاني نغرات كغنازب جميرنا تايك لك اندلي مسلكن خلنا او هيوتنا تصليم نغر احلفنا اينا تنقاششنا تصريفنا تواريدنا قال نبينا حلفنا ينا كل حلافه ايو እግዚአብሔር ለብዝሐሸ ነገር ስለለሻግረና ግን ምንም ማለት ይሆነ ሰብ hamziyልና الناس ሙሉ ማዓልቲ ላቆዘምና ላበኸና ክነብር ይብልናይ ተሰብሱ ካብ ህይወትና አውጊድና ቁንዕ ዝኾነ ቀጥታ መንገድና ክንሕዝን እነና خالي بارتلن نقطل الخنيه